بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کہ شما درا جوڑ وش بے، اللہ شما صحت اور عافیہ بداں۔ چونکہ اے موضوع سرا ساری میں یک ویڈیو اتکت کہ استیں خلافت اور اسلامی نظام اور شریعت، شرعی نظام چون قائم بیتیں، آئی بارے میں یک سارے ویڈیو اتکا، اولی پارٹ 40 منٹ ہے گا۔ چونکہ اے موضوع انچی موضوع، ایشی سرا کولے کہ ما 10 ویڈیو بنانا تو بھی اے جو استیں موضوع کور نہ بیتیں۔ مرچی پدا واجہ را ما تکلیف دات ہمیں موضوع دیما جو استیں مکمل کنگا ان شاء اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ واجہ جوڑ وش برابر ہے؟ اللہ فضل و کرم، الحمدللہ۔ الحمدللہ۔ واجہ چونکہ موضوع ہما ساری چلگا، ساری ہفتہ گے اولی جو استے من ترا اے جست کن لوٹیں کہ اسلامی نظام یا حکومت کجام وڑا قائم کنگ بیت واجہ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء المرسلین، نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ محترم، اسلام یا اسلامی نظام، اسلام چونکہ اللہ رب العالمین ءِ نازل کردہ یک قانون ءِ، یک منشور ءِ، یک دستور ءِ پورے انسانیت ءِ واسطہ کہ اللہ رب العالمین ءَ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل کتہ۔ اور حکم ہم داتگ کہ انسان بحیثیت مسلمان ہمے نظام تحتا، ہمے قانون تحتا، ہمے منشور تحتا وتی زندگی ءَ بگوازیناں۔ چاہے آ انفرادی بہ باں یا اجتماعی بہ باں، یا کہ تجارت بہ بی یا سیاست بہ بی، حکومتی لین دین، درست مارا اسلام ءِ شریعت ءِ مطابق ہما وڑا کہ اللہ ءَ بنائینتگ، فرما رہا داتگ قانون۔ چونکہ ما اشرف المخلوقات انسان، اور اللہ رب العالمین ءَ انسان پمشاہی پیدا کتگ کہ آ اللہ ءِ بندگی عبادت ءَ بکن۔ اللہ ءِ بندگی عبادت ہما وقت ءَ بی کہ ما اللہ ءِ پورہ نظام ءَ من و عن، انچو کہ اللہ تعالیٰ فرما نازل کتا، آ صرف عبادت تک محدود نہ ایں، بلکہ اسلام تئی پورہ معاملات، حتیٰ کہ تئی سواس ءِ فائدہ کنگ و در کنگا تک، تئی گد ءِ گورا کنگ و در کنگا تک، حتیٰ کہ تئی باتھ روم ءِ پترگ و درآیگا و نندگ ءِ طریقہ ہم تک ترا سوج دنت، ترا اے وڑا کنگی انگو۔ تو چون آ ایدگہ نظام حکومت و اے قوانین و اشانا چون مارا نہ گوشیگ گو۔ تو اسلام مارا پورا مکمل، انچو کہ مئے عقیدہ ایں کہ اسلام مکمل ضابطہ حیات اے، اور اسلامی نظام مقابلہ دگہ ہچ نظام نے کہ آ اسلام مطابق عدل و انصاف بیاری یا اسلام مطابق مسائل حل بکن، اے وڑے ہچ نیست ایں۔ تو اللہ رب العالمین مارا پابند کتا، انچو کہ اللہ فرمانی، الا لہ الخلق والامر، کہ اے خلق، مخلوق اللہ ءِ گیں، تو گڑا اے مخلوق سرا حکم ہم اللہ رب العالمین ءِ چلی، حکم ہم آئی بی۔ سمجھے نا؟ تو یک اسلامی زندگی ءِ پورا مارا گوازینگی ایں، تو آئی واسطہ یک اسلامی حکومت ناگزیر ایں کہ اسلامی حکومت بہ بی۔ کہ ہما اسلامی حکومت مارا اسلام احکامانی سرا روگ ءِ تلقین ءَ بکن، مارا پابند بکن کہ ما بحیثیت انفرادی، بحیثیت اجتماعی، بحیثیت کجام لین دین توکا ما اسلام احکامانی پابند بہ بیں، اسلام احکامانی مطابق بریں۔ کجا کہ ما گندیں، ما یک مردمے یا یک علاقہی سمجھیں اجتماعی طور پر اسلام ءَ چہ ڈن ایں تو اودا حکومت قانون مارا کہ سیدھا کن ہما اسلامی رہبند سرا مارا کاریتے گوں۔ واجہ ما اگر ہمیشی بچاریں، مرچی دور اگر مسلماناں چاریں، مرچی دور ہرچی کہ مسلمان پورے دنیا توکا ہرچی اسلامی ممالک ہستن تو خلافت ہچ جاگہ نیستیں اور اسلامی چوشیں شرعی نظام ایں کہ ما اکر پیش دارت اسلامی جو استیں شرعی نظام ہستیں۔ تو ایشی وجہ چی کہ مرچی مسلمان جو ہستیں اسلامی نظام ءَ چہ محروم، خلافت ءَ چہ؟ جی محترم، اللہ رب العالمین ءَ ہنچو کہ اے اسلام پر ما رہ داتا، قرآنی رہ داتا، اور یک عظیمیں پیغمبرے کہ پورے انسانیت قائد و رہبر و رہنمائیں فرمائی رہ داتا۔ تو اللہ رب العالمین ءَ پدا گوما وعدہ ہم کتا قرآن مجید توکا۔ اللہ تعالیٰ فرمانی سورہ نور توکا، وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لیستخلفنہم فی الارض کما استخلف الذین من قبلہم ولیمکنن لہم دینہم الذی ارتضیٰ لہم ولیبدلنہم من بعد خوفہم امنا یعبدوننی ولا یشرکون بی شیئا ومن کفر بعد ذلک فاولئک ہم الفاسقون۔ اے اللہ وعدہ ایں، اللہ فرمانی وعدہ کتا اللہ رب العالمین ءَ، الذین، ہما مردمانی گوما کہ آمنوا، آہانا ایمان آورتا۔ چے وعدہ ایں؟ ہما کہ آہانا ایمان آورتا، پدا ایمان آرگا بعد نیک و صالح عمل کنا، ہما ایمان مطابق، انچو کہ آہانا اللہ وحدانیت سرا اقرار کتا، محمد رسول اللہ رسالت سرا اقرار کتا۔ اے اللہ قوانین، قرآن مجید کہ اللہ قرآن انت، کلام انت، احکام درست توکا اس سرا اقرار کتا و ایمان آورتا، گڑا آ پدا وتی زندگی ءَ ہمے مطابق ءَ وتی درستیں عملان کنا، انفرادی باں یا کہ اجتماعی باں، عمل الصالحات۔ اللہ تعالیٰ فرمانی منی وعدہ ہیں، "لیستخلفنہم فی الارض"، کہ ما آہانا حکومتی دیاں زمین توکا۔ نظام ہمشانی بی، قانون ہمشانی بی، آہانا طاقت دیاں۔ "کما استخلف الذین من قبلہم"، انچوک من پیسری ہیں، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام قوم بوتا، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام سمجھنا کہ آہانا گوں ٹکرائیں تا گوں باطل نظام پدا آہانا اللہ حکومتی داتا۔ اللہ فرمانی، اے امتا ہما وعدہ کتا، و اللہ وتی وعدہ پورا کو۔ انچوک اللہ وتی وعدہ کتگا، انچوک ابوبکر صدیق، عمر، عثمان، علی، خلفاء راشدین تو زمانگا اللہ رب العالمین ہما صحابہ کرام کہ آہانا نان پہ ورگا نیستا، انتہائی مظلوم تا، دگہ قومانی غلام تا، دین سر سببا، قرآن ایمان سر آرگ سببا، قرآن سر عمل کنگ سببا اللہ رب العالمین آہانا پورے عرب و عجم حکومت آہانی دستا دا، قیصر و کسریٰ بلاہیں طاقت آہانی قدمانی توکا سرنگون کتا۔ چہ مدینہ آ بگر تا تاشقند و بخارا و چائنا و اندلس و کجا کجا تک برو، یک اسلامی خلافت توکا آہانی حکومتی گوازینگ بو۔ ہارون رشید زمانگا سمجھانا گوشی کہ بغداد آ جمرا گرندے تو ہارون رشید جمرا مخاطب کو، دنیا کجا کنڈا گوارے بگار تئی فصل بغداد آ کے۔ سمجھانا پرچا ہما حکومتی پورا قائم کتگا۔ اللہ ای وعدہ پورا کت پیش داشت۔ نوں ما گندگائیں کہ وقتے ما چمے اللہ عمل صالح توکا میگا کمی ات، ایمان انت توکا میگا کمزوری ات، تو رب العالمین ہما کہ آ مئے قدمان چیراتاں، پدا آ مئے سرا مغلوب غالب کتن تو ما مغلوب بوانیں۔ سبب چی انشی؟ کہ مئے توکا عمل صالح نے۔ ما پکائیں مومن نہیں۔ اللہ وتی وعدے خلاف ورزی نہ کن، ان اللہ لا یخلف المیعاد۔ مرچی کہ مئے توکا ای مشاکل پیداگاں، حکومت عدم استحکام شکاراں، پبلک و حکومت درمیان یک بلاہیں بعد، یک بلاہیں رنج کشی ہستیں، عدل انصاف بوگان ہیں، پمشا کہ ما مسلمان ہو، بمائے وتی حکمران، بمائے وتی نمائندہ چہ اسلام دور ہیں، چہ عمل صالح دور ہیں، تو اللہ رب العالمین اے پریشانی و اے عذاب و اے بد امنی و اے مہنگائی و اے تمامی مصیبت مئے سرا آورتگاں۔ اللہ فرمانی، وقتے کہ ہما مردم کہ آ ایمانش آورتا، پدا عمل صالح کنا، منی وعدے کہ آہانا من دنیا توکا حکومت کنائیں، تمامیں باطل قوما من آہانی دستا مغلوب کنا اور حقا غالب کنا، انچوک پیسرا من کتا۔ ولیمکنن لہم، اور من مضبوط کنا آہانی واسطہ ہما دین کہ منی اللہ چنتگ و منتخب کتا دین اسلام، آئیا من ہنچو مضبوط کنا کہ درستیں دنیا دین مغلوب باں، لیظہرہ علی الدین کلہ، تاکہ اے دین درستیں ادیانان سرا، درستیں نظامان سرا غالب بی۔ شرط ہمشیں کہ تئی ایمان کامل بی، پدا ایمان مطابق تئی عمل بی، خالص لوجہ اللہ۔ اللہ فرمانی، ولیبدلنہم، پدا من تبدیل کنا آہانی خوفا گوں امنا۔ انچوک صحابہ کرام مکہ توکا انتہائی ترسی حالت توکا تا۔ سمجھے نا؟ اللہ رب العالمین حکم دا برے مدینہ یا، مدینہ یا اتکاں۔ ادا اللہ رب العالمین سمجھے نا آہانی دل مضبوط کتا اور آہانی ایمان مضبوط بوتا۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اسلامی ریاست قیام کنگے واسطہ، سمجھے نا، مدینہ مردماں کہ مسلمان اسلام طرفا وتی آئیگے رجحانات ظاہر کتاں، اسلام طرفا اتکاں، تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک جلیل القدر صحابی نوجوان مصعب بن عمیر رہ دا مدینہ یک تو دا برو مردمان ذہن سازی بکا۔ اسلام طرفا، عمل صالح طرفا، عقیدہ توحید طرفا، پچہ اسلام اصل بنیاد عقیدہ توحید ہے۔ تاکہ عقیدہ توحید توکا مضبوط نہ باں، اللہ بندگی عبادت توکا ما سیدھا نہ باں، آ دگہ معاملات گوں ما سیدھا نہ باں۔ عقیدہ توحید ءَ کہ من بسمجھاں، وتی اللہ ءَ بسمجھاں کہ منی اللہ کئے۔ پدا محمد رسول اللہ بحیثیت قائد و لیڈر و رہنما و پیشوا بسمجھاں کہ آ کئے، آئی قانون چی ایں، آئی قرآن نظام ءَ پورا منا علم بہ بی کہ اشی توکا چی ہستیں، گڑا منی حالان دگہ مسلمان و عاقل ذہن توکا سوال پیدا نہ بی کہ آ دگہ مخلوقی نظام طرفا یا انسانی قانونی طرفا اے قرآن ءَ سمجھاں آئی ءَ ترجیح بدنت، قرآن ءَ پشتا دور بدنت۔ اچھا۔ واجہ اگر ما ہمے سوال ءَ دیما بریں، ایشیں کہ ما گنداں اللہ رسول جو استیں حیات مبارکہ چہ بعد جو استیں خلفائے راشدین چہ بعد دگہ دور توکا اسلامی نظام جو استیں خلافت قائم نہ بوتا۔ تو اگر ما یک معاشرہ سدھرائینگ ءَ بچاراں دو مردم ذمہ دار، ایک کہ استاد، ایک کہ علماء کرام۔ تئی خیال واجہ اے علماء کرامانی استادانی کمزور کہ خلافت قائم بیگا نہیں؟ اشی توکا شک نے کہ صرف استادانی کمزوری ہستیں، علمایانی کمزوری ہستیں، پبلک و عام الناس کمزوری ہستیں، پرچہ کہ آ دورا، صحابہ کرامانی دورا، نبی کریم صلی اللہ علیہ وسلم دورا، خلفائے راشدین دورا، اہل علم آنا و آہانا ایک بلاہیں مقامی ہستت۔ امام ءَ یک بلاہیں حیثیتے ہست ات، مسجد ءَ یک بلاہیں پارلیمنٹی حیثیتے ہست ات۔ سمجھے نا؟ مرچی باندا مسجد ما صرف پرسی جاگہے بنائینتا و یا کتی ہما فرض نماز ءَ واننگو، ملا ما صرف پیش امامی و نکاح خوانی حیثیتے داتگو۔ آئی ءَ دگہ چیزا گوں ماشین کار نے، سیاست ءَ گوں کار نے، گوں دگہ چیزا کار نے، یا صرف نماز بوانی، نکاح بوانی، تو ملا بیچارہ ما محدود کتا۔ گڑا اے کمزوری وجہ ملا ءِ نہیں؟ معاشرہ گے ہم۔ معاشرہ بلے کیس سدھرائنی، ٹیچر اور ملا ذمہ داری نہیں؟ ٹیچر ذمہ داری انگو، ٹیچر پچا استاد ہیں۔ معلم انسانیت کا محمد رسول اللہ ہیں۔ ما تعلیم وتی قوما ہما وڑا بدیں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم داتا۔ ما یک معلمی ہاں۔ کجان تعلیمہ بدیاں؟ ہما کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منا داتا، ہمائی وت بوانا، پد ہما مطابق تربیت بکنا انسان ہے۔ انچو کہ اللہ نبی مصعب بن عمیر مدینہ رہ دات کہ مدینہ مردمانی اصلاح بکن، آہانی ذہن سازی بکن، آہانی خدشات دور بکن، اسلامی نظام و اسلامی طرز زندگی آہانی دل توکا راغب بکن کہ شما کسی غلام نہ ہے، شما صرف یکیں رب العالمین بندہ ہے، ہمائی بندگی عبادت بکنے، ہمائی ہما نظام، حیا و غیرت، اتفاق و اتحاد شمارا داتا، ہما مطابق زندگی بگوازینے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم مصعب بن عمیر رہ دات، آئی اودا ہما مطابق تربیت کو۔ وقتی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینہ آت، مسلمانان ذہن ساری تیار ات۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ادا ہما اسلامی ریاست بنیادی ڈھانچہ چون ایر کنگ بیتنگو، مسلمان قبائل، مختلف قبائل تا، قبائلی نظام توکا اے درست ہنچو ود موتا یک جاگہ کتا، شان درمیانہ اوس و خزرج و فلان و فلان، ہچ قسم فرق نے، درست مومن، درست مسلمان، درست اتباع رسول۔ اللہ تعالی فرمانی، "واعتصموا بحبل اللہ جمیعا"، درست ہور بے اللہ نظام، اللہ قانون، اللہ سادہ گو ہوریا بگرت۔ ولا تفرقوا، جدا جدا مبے۔ واذکروا نعمت اللہ علیکم، اور اللہ اے نعمت، اے قرآن ایگا، اے دین اسلام نظام نعمت یاد بکنے، چیا چ پیسر، اذ کنتم اعداء، شما ود موتک دشمن تے، یکیں لوگ توکا، اے قبیلہ، آ قبیلہ، معمولی گپان سرا جھگڑا، معمولی گپان سرا اختلاف، خون ریزی وغیرہ۔ فألف بین قلوبکم، اللہ چی دین ذریعہ شما اے قبائلی، خاندانی، علاقائی اور اے سمجھنا ذات و نسب اے درو مٹھائیں تھا، بلکہ شمارا یک وحدتی کو، یک مسلم وحدتی، یک اجتماعی وحدتی۔ فألف بین قلوبکم فأصبحتم بنعمتہ، اے اسلام نعمت ذریعہ اللہ شمارا اخوان برات کو ود موتا۔ اوس و خزرج، عرب، عجم، سمجھے نا، بلال حبشی چی حبشہ، صہیب رومی چی روما، سلمان چی فارسا، ابوبکر، عمر، پورا چو یکیں برات وڑایاں، یکیں جسم وڑایاں، چونکہ اللہ نے فرمایا، مسلمان چاہے مشرق بھی مغرب کجسد واحد، یکیں جسم وڑایاں، آئی کجام عضو تکلیف بھی، پورا جسم بے قرار بھی، تو مسلمان ہمیں وڑا یک مضبوط نظام ہے۔ اللہ تعالیٰ فرمائے، "فأصبحتم بنعمتہ اخوانا وکنتم علی شفا حفرۃ من النار۔" باطل نظامانی زورگا، باطل قوانینانی زورگا شما جہنم کنارہ آتے بکفتے، بکفے جہنما، فانقذکم منہا، اللہ چی قرآن ذریعہ محمد صلی اللہ علیہ وسلم ذریعہ شمارا بچارین۔ تو اے نظام ہے، سمجھے نا، اللہ رب العالمین وقت مدینہ آت، مسلمانانی درمیان یک انچیں اخوت مہاجر و انصاران درمیان قائم کو، کہ آہانا سمجھے نا، چہ وتی جند حقیقی برات ءَ وتی مسلمان برات ترجیح دا۔ وجہ، اگر ہمیں سوال من تی کمو دیما بری تو گوشے کہ انچو اللہ ءَ جو استے سادہ مضبوطی ءَ بداریں۔ تو ما اگر آ دور ءَ چارن تو گوشے سجیں قبائل، دنیا ءِ قبائل تو یک دست بوتگاں۔ تو مرچی دور اللہ سبحانہ تعالیٰ فرمانی پورا کہ پورا جو استے دین توکا داخل ببو۔ ما اگر چارن مئے علماء نی ہرچی کہ جو استے مذہبی جو استے علماء استاں، ہرچی کہ پارٹی استاں، ایشان درمیان اختلاف استیں۔ دومی چاہے ایشانی عبادات ببن، چاہے ہر چیز ببن۔ مرچی اگر ما ہمیں علماء نا ما آرتا صرف پنچ چیز توکا پورا اسلام قائم کتا، اسلام پنچیں ارکانانی توکا۔ تو کہ اللہ گوشی پورا پورا اسلام توکا داخل بیں، اللہ سادہ مضبوطیا بداریں۔ تو تئی خیال مرچی دور جو استے کہ سیاسی پارٹی جو استے علماء جو استے، علماء دین جو استے خدمت کرنے کے واسطے شتگا۔ تو ایشانی درمیان تفرقہ استے، اسلامی نظام چون قائم بھی ہو جا؟ جی محترم، اصل و بنیاد ہمشن کہ اے اسلامی خلافت یا اسلامی ریاست کمزور بوان بوتاں، پمشا کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہادت چہ بعد، سمجھے نا، یہودیانی و کافرانی و لہتے منافقانی فتنہ وجہ مسلمان درمیانہ افتراق پیداک بو، جدا جدائی پیداک بوتاں۔ سمجھے نا، سیاسی اختلاف ہم، پدا اشانی توکا مذہبی اختلاف ہم شیطان ءَ دور دیان کو، تاکہ مسلمان عقیدی طور پر ہم، چک اسلام تئی مستریں دشمن ہے۔ انچو کہ اللہ تعالیٰ تو منا ہمیں سوال کو، اللہ تعالیٰ فرمانی، "ادخلوا فی السلم کافۃ"، کہ اسلام توکا پورا پورا داخل بے۔ اسلام کجامے؟ ہما کہ اللہ و اللہ رسول ءَ گوشتا۔ آئی توکا کمی بیشی محمد صلی اللہ علیہ وسلم چہ وتا کت نہ کن۔ ابوبکر و عمر کت نہ کنن، تو ایدگہ فقیہ و ایدگہ محدث و ایدگہ عالم آک کجا جرأت حق آ چہ وتا کمی بکن، چہ وتا گیشی بکن، کس کت نہ کن۔ اللہ تعالی فرمانی، ادخلوا فی السلم کافۃ۔ اے آیات علماء گوشن کہ اہل کتاب سمجھان عبداللہ بن سلام دگہ لہتے صحابہ تاں کہ اہل کتاب تاں پدا مسلمان بوتن، بلے آہاں تورات چیزی احکام زرت گوں، سمجھے نا؟ تو اللہ رب العالمین فرمائے، وقت کہ شما مارا تورات ہمیں اندازہ تک آئی سرا ایمان کہ اللہ کتابے بوتا، بلے آئی احکامان سرا مارا عمل کنگے نو اجازت نے، احکام قرآن ءِ گبا۔ حضرت عیسیٰ ما اللہ پیغمبر مننے کہ اللہ پیغمبرے بوتا، بلے مئے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ءِ، ما محمد صلی اللہ علیہ وسلم ءِ شریعت پابند ایں۔ تو اللہ تعالی گوشتگا، انا وقت کہ شما اسلام توکا آتکگے، محمد صلی اللہ علیہ وسلم کلمہ ونتا، گڑا تورات شمارا ہمیں اندازہ تک اللہ کتابے، اللہ نازل کتگیں، سمجھنا کتابے، بلے ایمان شمارا محمد شریعت توکا پورا پورا داخل بوگی اے۔ نہ کہ یک حصے چہ اسلام زورے، یک چائے زورے، یک چائے زورے، نہ۔ اسلام مکمل ضابط حیات۔ ادخلوا فی السلم کافۃ۔ اسلام توکا پورا پورا داخل بے۔ ولا تتبعوا خطوات الشیطان۔ شیطان خطواتانی دنبا مکفے۔ شیطان منی تئی دشمنے کہ منی تئی دین توکا ہم نقص بیاری۔ ہما دین توکا ہم افتراق بیاری گوں۔ تو شیطان منافقان ذریعہ، یہودیان ذریعہ کہ آہانا اسلامی لباس آورت، سمجھے نا، اسلامی لباس توکا آہانا پروپیگنڈا جوڑ کو، صحابہ کرام خلافا، لہتی حضرت علی خدا سمجھے، لہتی مشکل کشا سمجھے، لہتی حضرت علی کافر سمجھے، حضرت عثمان کافر سمجھے، چمدا مسلمان درمنا اختلاف پیدا بو، خلافت راشدہ نظام ختم بو، ملوکیت قائم بو، سمجھے نا، تا اندازہ حضرت معاویہ دورا ملوکیت یک شریں اندازہ پدا رندا یعنی مسلمان چہ اندازہ کمزور بوان بوتاں، فتنہ اے سمجھے نا چہ مئے طرفا اے کوتاہی بوان بوتاں۔ بلے اللہ تعالی پدا مارا گوشگائیں، ادخلوا فی السلم، اے قیامت تک حکم ہے کہ اختلافاں وتی یلہ بدے۔ واعتصموا بحبل اللہ جمیعا، تا ما اللہ قرآن آ چاہے مذہبی طبقہ بباں، مرچی افسوس ہے کہ ما مذہبی طبقہ بعض جماعتا درستان نہ گوشاں، بعض جماعتا وتارا مذہبی گوشیں، عقیدہ توحید دعوت چٹ یل داتا۔ سمجھے نا؟ توحید دعوت ما ہمیں کنے لا حکومت اللہ اسلام حکومت دگہ چیزے، اللہ وحدانیت و عبادت آ دگہ چیزے۔ سمجھے نا؟ وقتی کہ اسلامی حکومت کے، اودا قبر پرستی گنجائش نے، اودا شرک گنجائش نے، اودا پیر پرستی گنجائش نے، اودا غیر اللہ توار جنگ گنجائش نے، اودا افتراق اختلاف گنجائش نے، حزب اختلاف گنجائش نے۔ آ ترا مکمل اسلامی نظام، اسلامی قوانین، اسلام طرف داخل بوگی مکمل طور پر۔ تو اللہ تعالی فرمانی مکمل اللہ سادہ بزنے، تفرقہ مکن، اے درستانی واسطہ۔ مرچی ما اکثر مذہبی جماعت، سمجھے نا، عام سیاسی جماعت وڑا انچو سیاست کنگا انگو، مئے توکا مذہبی فرق ہچ نہیں۔ بس منی پارٹیا بمن یا منی پیرا بمن یا منی، سمجھے نا، تقلید شروع بو، اسلام مختلف مذاہبان توکا تقسیم کنگ بو، ہر یکے گا منی فقہ، آئی گا منی نظام، آئی گا منی علماء نظام، درست افتراق بوتا۔ بلکہ اللہ مارا ای فارمولہ داتا، ایمان اللہ سرا، عمل صالح، نو اللہ شما وتی وعدہ پورا کنا۔ جب تک ما وتی ای عملا سیدھا نہ کنے، اللہ وعدہ نہ کتک شما افتراق توکا مشورہ حکومتی دیا، اختلاف توکا مشورہ حکومتی دیا۔ صحابہ کرام خلفاء راشدین نظام بچاریں، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ یک صحابی یا گوش کہ واجہ ابوبکر عمری دورہ دنیا فتح بوگا یا تئی دورہ مسلمان ود موتا ما مڑتگیں وغیرہ، فرمائنتے کہ آہن سپاہی ما بوتگیں۔ مئے سپاہی شما ہے۔ ملک مروان بن عبدالملک کا یکے جست کو کہ شما ہو ملک و بادشاہ، شما پرچا خلفاء راشدین نظام وڑے نظام نیارے؟ فرمائنتے شما لوٹے کہ ما خلفاء راشدین وڑے نظام بیارے، اشتی ہو، اشتی گڑا شما ہم وتارا ہما زمانگ مردم بکنے، ما ہما زمانگ وڑے حکمران بنگو۔ شما کہ آ وڑ نہ ہے، تو ما شمے مطابق آئیں گو، شمے عملانی مطابق ما گوں شما پیش آئے گا آئیں گو۔ تو ادا ہر فردہ وتی اصلاح کنگی۔ عالمہ، استادہ، معلمہ، مزدورہ، ہر کسا گوں علماء وتی رابطہ قائم کنگی، گوں اہل علمہ۔ ہما کہ قرآن سنت، پرچا کہ اللہ نبی ای ہمارا پیشن گوئی کو، منی امت 73 فرقہ توکا تقسیم بی، 73 فرقہ توکا صرف یک فرقہ کہ حق سرائیں تو آ جنتی ہے، آ ہمائیں کہ آ سرا من اور منی صحابہ بوتگاں، الا وہی الجماعہ، آ جماعت ہیں، آ صحابہ کرام عقیدہ و فکر و منہج ہیں۔ سمجھے نا؟ و اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام درمیان یک سیدھیں راہ لکیرے چو کشت۔ دو سے لکیرے کرا کشے، دو سے اے کرا کشتے، فرمائنتے، ہذہ سبیلی، منی سیدھیں راہ ہیں۔ اے راہ کہ انگو آنگو مختلف، اے راہ دنبا مکفے، سیدھیں راہ قرآن ہے، محمد رسول اللہ فرمان ہے۔ وقتی ما اللہ و اللہ رسول فرمان فدل بزوریں، تفرقاں یلہ بدیں، ہما عقیدہ، ہما منہج، ہما صحابہ، ہما کہ صحابہ کرام گوں بوتگوں، اللہ تعالیٰ وتی وعدہ ءَ پورا کرے۔ واجہ اگر ما ہمے معذرت لوٹیں، بلکہ شاید گپ منی دے گوڑ بیتیں، تو اسلام مرچی دور توکا پورے جو استیں اثر چی اسلامی ملکاں آ خالی عباداتاں توکا یل داتگاں، روزہ، زکوٰۃ، حج۔ اگر ما اشی بچاراں، اشان چہ عبادات کہ ہرچی بیگاں، ایو تو یورپ ملک ہرچی استاں، مغربی ملک استاں، اودا بھی اجازت داتا۔ تو ہر جگہ مسجد بندے بند، ہر جگہ عبادت کنے، بلکہ شاید کولے کیا امریکن ملکان توکا، بلکہ شاید رمضان روچی، اولی روچی کہ دبوج بیتیں، خاص سرکار نیمگا مسلمان دبوج بیتیں۔ اللہ سبحانہ تعالیٰ الیوم اکملت لکم دینکم، دین معنی زندگی گوازینگ طریقہ۔ تو گڑا اے علماء کہ جو استیں مرچی سیاسی پارٹیاں توکا، اے ضروری نہیں کہ یک انچیں جو استیں تنظیمے، انچیں نظام نہ کہ اسلامی نظام قائم بکن، آ زندگی گوازینگ طریقہ بھی بیتیں۔ جی محترم، علماء کرام و ہمے جد و جہد ءَ کنگ آیاں۔ سمجھے نا، ہمے جد و جہد ءَ پرچہ کہ انوں مسلمان یک ایشیں کہ یک نہ آں۔ مختلف مذاہباں توکا تقسیم آں۔ تاکہ آ یک نہ باں قرآن سنت سرا جد و جہد بوگی۔ اللہ تعالیٰ، اللہ نبی فرمائیں کہ 73 فرقے توکا منی امت تقسیم بی، یک فرقے جنتی ہمائیں کہ آئی سرا من اور منی صحابہ آں، اے تا قیامت پشت کپی، اور یک جماعت، یک گروہ منی امت تا قیامت آ حق سرا اوشتی، حق طرفا دعوت داں، اگرچہ آئی طرفا دستا حکومتی بیئے یا میئے، بلے حق سرا ایں اور ہمے حق طرفا دعوت دیگا ایں گو آ وتی مقصدا کامیاب ایں۔ ضرور نہیں کہ آئی حکومتی بیئے، بلے ہمے چیز سرا دعوت دیگا ایں گو۔ تو مسلمان ضروری ایں، چونکہ اللہ نبی آئی پیشن گوئی کو کہ کجام ایں، ہمائیں کہ عقیدہ توحید سرا ایں، اتباع سنت سرا ایں، دگہ ملاوٹ، دگہ شرک و بدعتا چہ پاک ایں۔ اور مردمانا ہما دعوتا دیگا ایں کہ اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ و اللہ رسول اطاعت و رندگیریا بکنے، اختلاف ختم۔ اللہ تعالیٰ فرمانی، فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ۔ مومن مخاطب ایں کہ مومن اللہ و اللہ رسول اطاعتا بکن، و اولی الامر منکم، اور وتی حاکم وقت اگر آ اسلامی حکومت طرفا، اسلامی حکومتی اگر مسئلہ اختلافی پیداک بو، چون بکنیں گڑا؟ فردوہ الی اللہ والرسول، اللہ و اللہ رسول طرفا آئیا بیارت پیش بکنے۔ کجام فیصلے کہ اللہ رسول دا، قرآن دا، منی استاد مخالف بو، منی پیر مخالف بو، منی پارٹی مخالف بو، آئی یلہ دیگی ایں، قرآن و حدیث حکم زورگی ایں گو۔ اگر ترا اللہ سرا ایمان ہا، اور روز قیامت سرا ایمان ہا، گڑا ترا وتی اختلافی مسئلہ قرآن و حدیث پیش کنگی ایں۔ بلے مرچی ما مسلمانانی کمزوری ایں کہ ما سمجھن مختلف فرق بنائیں تا، ہر یکی گوشی من قرآن و حدیث اصل دعوت ما یلہ داتا، عقیدہ توحید اصل دعوت ما یلہ داتا۔ صحابہ کرام معمولی وقت یا گو ہما اصل دعوت پیغمبر گونا گو 30 سال توکا پورے دنیا فتح کو۔ ما 75 سالیں پاکستان توکا پاکستان گو ما فتح بوگا نہ ایں گو۔ سمجھتے نا؟ تو اے درست مذہبی جماعت، ہر یکی یک تاویلے کاں، ہر یکی شما یک ٹولی کشاں، خلافت من کاراں، اور خلافت آرگ شرط، اڑے پرچہ ما یک نہ بیں، پرچہ ما قرآن سنت سرا وتی اختلاف ختم نہ کنیں، پرچہ قرآن دعوتا واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا، سمجھے نا، نہ کنیں، جب تک ما اے وڑ نہ بیں، اللہ وتی وعدہ خلاف ورزی نہ کن، ما غلط ایں، اللہ چہ ما اے چیز پچ گپتا۔ واجہ اگر ما ترا جست بکنی گڑا مرچی دور توکا انو کجام جو استیں مذہبی جماعت استیں کہ خلافت نیمگا روگا، یکی بگوشی ما ایشی سرا بالکل یقین کنی خلافت نیمگا روگا۔ اچھا، یک ایشیں کہ ما گوشیں ہما خلافت کا خلافت نو قائم بی، سمجھتے نا؟ زمینی حقائق ہم چارگ لوٹنگو۔ اصل ایشیں کہ اسلامی نظام آرگی۔ چاہے آ پچا اللہ نبی فرمائے خلافت 30 سال تک چلی، پدا ملوکیت کے۔ اگر ملوکیت ہم اسلامی نظام طرفا بچلی تو آ اصل چیز اسلامی نظام نافذ کنگی۔ چاہے آ اگر ملوکیت بیاری یا خلافت ذریعہ بی، اسلامی نظام نافذ کنگی انگو۔ سمجھے نا؟ تو اسلامی نظام واسطہ ترا جد و جہد کنگی ایں، ترا مردمان ذہن سازی کنگی انگو، اشتوکا علماء درست یک بوگی انگو، یک مطابق بوگی انگو، سمجھے نا؟ ذہن سازی کنگی، اسلام چیا گوشاں، اسلامی سیاست چیا گوشاں۔ اینک من جدا ہر یک ٹولی بکشی منی کارانگو، انچو کہ اللہ نبی وقت مدینہ آت، تو آئی مدینہ توکا، اسلامی ریاست توکا، مسلمانانی درمیان یک وحدت، یک براتی پیدا کو، درستانی درمیان، قبائلانی درمیان، درست یک کن۔ مدینہ توکا یہودی ہم لہتے ہا، لہتے مشرکین مدینہ ہستے کہ مشرک مدینہ، سمجھے نا؟ یہودیانی خلاف گو مشرکین مکہ ہستا، تجارتی لین دین اختلاف ہستا، کہانی راہ چم دایا گو، تو اللہ نبی یک میثاق مدینہ، یک بلاہیں عہد نامہ ہی بنائیں، سمجھے نا؟ گما یہودیانا کہ شما ادا نشتگے، ما آتکگیں، حکومتی میگیں، بلے اے معاہدہ ان تحتا شما گوما تعاون بکنے، ما گوں شما تعاون کنیں گو۔ جی، واجہ منی سوال انگا جواب نہ رسے، مرچی دور تو کواں جماعت کواں برواں کہ ما زاناں کہ خلافت نیمگا یا کہ شرعی نظام نیمگا روگے پاکستان توکا؟ من یکے نام بگراں تو شے بلکہ پدا وتی جماعت نام گرگا انگو۔ سمجھے نا؟ مستریں جماعت ہنو کہ مئے ملک توکا سمجھے نا کہ آ موحد جماعت تو آہانا گشے، سمجھے نا؟ اور آہانی توکا روگا تو انشاءاللہ دین ضائع نہ بی۔ ہما جد و جہد توکا تو شامل ہے گو۔ اگر اسلام نافذ نہ بی، اسلام آ چیزے ترا رسی تو زورے گو۔ بنسبت آدگہ پارٹی و جماعتانی آ کہ آتی وقت آ ضائع کنا، سمجھے نا؟ تو رہ گار کتا، برے ادا شمولیت کنے، برے اودا شمولیت کنے، برے اودا شمولیت کنے، برے اچیا درکائے، برے آئیا درکائے، پرچا کہ اصل سیاد ما یلہ داتا۔ سمجھے نا؟ تو موجودہ دور توکا کہ مئے پاکستان توکا کجام مذہبی جماعتیں کہ آئی ما بگشیں سمجھے نا، آ صحیح طور پر سمجھے نا، مثلاً وتی جدوجہد کنگا اینگو، سمجھے نا، سیاسی اختلاف کمو بلکہ کارکردگی منا بھی، آئیا بھی اختلاف رائے بھی، اختلاف رائے دگہ چیزے، افتراق دگہ چیزے، سمجھے نا؟ من گوں فضل الرحمان مسئلہ سرا اختلاف دارنگو، پرچہ ای وڑی کو آئی سیاسی بصیرت ہیں۔ من گوں پروفیسر ساجد میر اگر مسئلہ سرا اختلاف دارنگو، آ پرچہ گوں نواز شریف اتحاد کو، نبی کریم صلی اللہ علیہ وسلم گوں مدینہ گوں یہودیاں بعض معاہدہ سرا اتفاق کو مشروط طور پر۔ سمجھے نا؟ چیزی حالات کایاں ملک توکا سمجھے نا، منا مشروط طور پر گما یک جاگہ بوگینگو، گما یک جاگہ بوگینگو، بلے منی اصل مقصد اسلامی نظام ہے۔ ما ہما اسلامی قوانین نا کجا نہ کجام حصہ کہ ما کت کنا آئی توکا بیاراں، بہتری آئی توکا بیاراں، اگرچہ مکمل نہیں ہے، بل کم کی بہتری ما آئی توکا بیاراں گو۔ من نزدیک کا موجودہ دور توکا جمعیت علماء اسلام اور کہ جمعیت اہل حدیث پاکستان توکا واحد مسلمان نمائندہ جماعت آں کہ اے دوئیں عقیدہ توحید لہذا ہم اور مسلمانانی سمجھے نا ایدگہ اصلاحی توکا اور اسلامی نظام واسطہ جدوجہد۔ ٹھیک ہے، واجہ طیب پسر میں اتفاق کنی، فرض کا اسلامی نظام قائم بوتیں۔ جو استیں اسلام میں ہرچی کہ مسلمان استان نو خلافت استیں، اس سیاست مفہوم چی ہیں، سیاست طریقہ کار چی بیتے ورا؟ جی، سیاست چونا گوشاں انتظام، انتظامی امور چلائینگ، سمجھے نا؟ ہنچو کہ اے ما ترا گوشگ لوٹاں کہ انسانی تاریخ توکا انسان دو جماعت ہیں، دو گروہ توکا تقسیم ہیں۔ یکی گوشاں حزب اللہ، اللہ ہے پارٹی، اللہ ہے گروہ، ہما کہ آ اللہ ہے دین سرا ایمان آورتا، قرآن سرا ایمان آورتا، وتی زندگی اللہ و اللہ رسول مطابق گوازینگ لوٹی، آئی گوشاں حزب اللہ۔ یکی گوشاں حزب الشیطان، کہ آ شیطان گروہ ہیں۔ آ ہمائیں کہ آ اسلام و اللہ دین و قرآن و توحید برخلاف وتی مرضی مطابق زندگی گوازینگ لوٹی۔ ہمیں وڑا سیاست سمجھے نا سہ حصہ توکا تقسیم ہے۔ یکی اسلامی سیاست، یکی حیوانی سیاست، یکی عقلی سیاست۔ حیوانی سیاست ہما ہیں کہ یک مطلق عنان یک مردمے سمجھے نا بادشاہ ہیں اور آ وت حکم نافذ کن، وت پروشی، وت سمجھے نا وتی مرضی مطابق وتی نیما ڈکٹیٹر قائم کن، آیا شریعت و قرآن ہچ نداری، اے حیوانی سیاست ہے۔ یکی عقلی سیاست کہ من وتی عقل مطابق قانون بنائینا، وتی عقل مطابق آئی فروشاں۔ منا گوں دینا، اسلاما و قرآنا گوں تعلق نہیں، کجام ودا کنی عقل روتے ہیں، اشی عقلی سیاست۔ اے دوئیں مذموم آں۔ اے دوئیں حزب الشیطان ہے گا۔ یکی اسلامی سیاست۔ اسلامی سیاست ہما ہیں کہ من بحیثیت مسلمان فردیاں یا اجتماعی طور پر یا پارٹیاں یا حکومتیاں، من وتی مرضی مطابق نہ، منا قرآن و سنت پابندی ہیں۔ منی نظام، منی قوانین، ہما وڑا کہ اللہ نازل کتا گوشتا، من ہما نافذ کنگی، ہمائی مطابق روگیں، اشی گوشاں اسلامی سیاست۔ اسلامی سیاست ہما ہیں کہ آئی تو انتظام امورا اللہ حکمانی مطابق حل بکنے، دنیاوی ببان، دینی ببان، درست ببان، اللہ حکمانی مطابق حل بکنے۔ ہمیں وڑا کہ علماء کرام سمجھے نا، مختلف تعریف کتا سیاسی سمجھے نا، اسلامی سیاست ہے کہ امام غزالی فرمانی کہ سیاست ہمائی گوشن کہ تو مردمانی حقوقانی اصلاح بکن۔ مردمانی حقوقانی اصلاح بکن اور آہانا صراط مستقیم طرفا رہنمائی بکن اور اللہ احکام آہان سرا نافذ بکن۔ ابن خلدون سمجھے نا، آ گوشی کہ سیاست ہمائی گوشن کہ مردمانی، سمجھے نا، نگہداشت بکن، آہان نگرانی بکن، مردمانی حقوقانی آہانی سمجھے نا مفاد آ، مردمانی حقوق و آہانی مفاد ءِ خیالداری ءَ بکن اور آہانی حقوق ءَ ادا بکن۔ ہمے وڑا امام راغب سمجھے نا، فقہا ہمے تشریح کتا کہ مردمانا ہنچیں قوانین طرفا مرتب کنگ کہ آہانی عزت، آہانی جان، آہانی مال محفوظ بہ بی۔ سمجھے نا؟ حکومتی مسئلہ چی ریاست ہے کہ ریاست جان حفاظت بکن، عزت حفاظت ءَ بکن، مال حفاظت ءَ بکن، اور آئی سمجھنا زندگی ءِ ہما سہولات کہ آ حکومت طرفا واجب آہانا بدنگو۔ وقتی کہ ما آئی مال حفاظت، جان حفاظت ءَ کنا، سمجھے نا؟ چاہے فردی بی، حکومتی مردمی بی یا عام مردمی بی، یک مردمی ناحق کا کشتی۔ اللہ تعالیٰ فرمان، "ولا تقتلوا النفس التي حرم الله الا بالحق۔" ہچ مردم کشگ ترا اجازت نہیں۔ مردم کشگ بو، ریاست سرا فرض ہیں کہ آ قاتل در بگیجی، آیا بگی، آئی مقتول مردمانی مطابق آیا یا معاف کنا یا قصاص بگی۔ نو منی جان محفوظ بی۔ قانونی ہست کہ آ قاتل روگا نیلی۔ یکے غریب عزت سر حملہ کو، سمجھے نا؟ ریاست ذمہ داری ہیں کہ منی عزت حفاظت بکن۔ آ درندہ کئیں، مزنیں مردمے، کسانیں مردمے، عہدہ دارے، جرنیلی چکیں، جرنیلی جندے، ہر کسے ریاست آئی نہ چاری۔ جرم قوانین اسلام بو، سمجھے نا؟ یکی عزت پامال بو چی ذریعہ، آئی بگی سر عام آئی سنگسار بکن، یا آئی کوڑا بجان، جلاوطن بکن، ہماڑوک شریعت حکم ہے۔ سمجھے نا؟ مال منی یکی قبضہ کو، سمجھے نا؟ اسلام آئی کاری سر عام آئی دستا گڈی، تاکہ دومی برات مال محفوظ بی کو۔ اے نظام نافذ باں، سمجھے نا؟ اسلام تئی جان حفاظت کن، تئی مال حفاظت کن، اے حکومت فرض ہیں۔ منی عزت آبرو حفاظت کن۔ سمجھے نا؟ تو اے شیعہ گوشاں اسلامی سیاست۔ سمجھے نا؟ اسلام حقوق مانا چیئے کہ اسلامی نظام مکمل طور پر آ تئی توکا عدل و انصاف بیاری، تئی توکا سمجھے نا اسلامی احکام نافذ بکن، ترا بے راہ رویہ میلک تو تی مرضی مطابق بروے گو۔ اگر تو کجا ٹھگل تے، اودا ہما قانون کے ترا دستاگی اور ترا ہما سزا یا دان تاکہ آ دومی بھی بچی۔ لہتی مردم اعتراض کن کہ یکے دوزی کو مجبوری تو آئی دستا گڈے، مجبوری نہیں، مرچی باندا ما دوزاں بگندے، آ مجبور نہ، آ وتی بالادستی قائم کرنا لوٹاں، آ وتی بیم و دہشت کس شدی نہ انچو۔ سمجھے نا؟ ایک اکثر دوزاں اے چی درستیں سیر ترے مردم، بلے وتی ہما گمنڈ، وتی ہما دل صحت درتگاں، تو اشیا کئے سیدھا کن؟ نظام سیدھا کن۔ چونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دورا یک جنیں آدمی آ، سمجھے نا، دزی کتگ ات، شریں قبیلہ جنیں آدمی ات، سمجھے نا، آئی نام غالباً فاطمہ ات ہم، سمجھے نا، دزی ثابت بوتگا، نبی کریم صلی اللہ علیہ وسلم حکم دا شی دستا بگڈے۔ بلاہیں قبیلہ مردم تا مئے جنین دست گڈگ بی، وہ معمولی دزی یا، سمجھے نا، ما بدنام بے۔ یا رسول اللہ، تو ہر جرمانے لوٹے، ہر چی مال لوٹے ما دیں، بلے اے دست گڈگے، اے پورا نشان بی تک، پورا مئے سمجھے نا بدنام بی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم غصہ، چہرہ چی غصہ سہر لگ گئے، سمجھے نا، سہر بو۔ اور فرمائیں تے، "لو فاطمة بنت محمد سرقت لقطعت يدها۔" تو کارے سفارش کنے کہ مزنیں مردمے ہلاک بوتگاں شمئے پیسری قوم پمشا کہ آہانا وتی مزنیں مردم یلہ داتگاں اور غریب سزا داتگاں۔ محمدی شریعت توکا اے چیز نیست کہ من غریبا سزا بدیان امیرا، اگر فاطمہ محمدی جنک دزی بکن تو ثابت بو، ما اے نچارک محمد رسول اللہ جنکیں، حسن حسینی ماتیں، علی مرتضی لوگ بانکیں، ما آئی دستا ہو۔ واجہ من تی ہمے اس پدا سوال کہ ما دیما براں۔ دیمڑی اولی سرا ایشی کہ اے گپا ما سجا اتفاقاں کہ اسلامی نظام ملک توکا نیست تنی پاکستان ءِ گپ۔ تو اسلامی نظام نے اے مسلمان علماء کرامانی ذمہ داری نہیں کہ یک مردمے قتل بوتا، اے قصاص گرگ یا آئی معاف کنگ، ما مردم جو استیں مقتول جو استیں ذمہ داری۔ تو صدر جو استیں چون معاف کت کن یک مردم جو استیں قتل ہے؟ صدر معاف کت نا۔ پاکستان توکا نظام است واجہ؟ غیر اسلامی نظام ہے نا۔ پاکستان کجا اسلامی نظام است؟ پاکستان ہچ نظام ہے۔ بلے علماء چے کنگا اے بچہ واجہ؟ علماء دستا نہ ہے نا۔ علماء گوشگا اسلامی نظام بیار۔ علماء گوشگا آیا قاتلہ گرفتار بکن۔ اے سزا یا جرمانی، اے اسلام نہیں۔ اسلام یک نظام نافذ کنگے، ہما برائیانی ختم کنگے، سمجھے نا؟ اے ہما جرائم کہ کنت، ہما جرائمان سزایاں۔ لہتی ہمچا اسلام سمجھی، سزایاں جرمانی، سمجھے نا؟ بلے یکے قتل کو ریاست ذمہ داری ہے، کہ منی جان و مال محافظ منی حکومت ہے۔ مرچی ریاست من وت قتل کنگا ہیں، بغیر مصیبتا، سمجھے نا؟ آئی توپ منی لوگا وسرا آئے کفگا ہیں گو۔ آ سمجھے نا، منی سرا حملہ کنگا ہیں۔ اے ریاست وت قاتل فرمان یا وت یک منی سرا ظلم کنگا، منی مالا برگا ہیں، منا بے روزگار کتا۔ اے ظلم ریاست ہاں۔ اسلامی ریاست نہ، اسلامی ریاست نہ گوشی۔ جد و جہد اور میں ہرچی کی پارٹی ہستم بیچارہ۔ سمجھا نا؟ اے پدا ہمیں نظامان دنبایاں گو، اے اسلامی سیاست کنگا نہ ہاں۔ اور ایشانی حیوانی سیاست ہے، یہ عقلی سیاست ہے۔ سمجھا نا؟ پرچہ اے وتی عقل مطابق بنائے نا تو درکایاں۔ تو وندے ہمیں، ہنو ہمیں چیزیں سال سم، ہمیں میں سردار پیری پیپلز پارٹی آ بوتگاں، پدا مسلم لیگ آتکاں، پدا مرچی پیپلز پارٹی آیاں، باندا فلان پارٹی آ رواں، باندا فلان پارٹی آ رواں، ہا گار کتا ہاکاں دست کناں، پران دست کنڈ کناں۔ سمجھے نا؟ پرے شمولیت انگو آنگو روگ اے پارٹی۔ من وجہ آیاں چہ اختلاف نہ، منی اختلاف اشیں کہ جستیں اسلامی ہرچی کہ استاں، اسلامی جو استیں ہرچی کہ پارٹی استاں۔ اے پرچہ جو استیں اے خلاف احتجاج نہ کناں یا کہ بائیکاٹ نہ کناں کہ صدر چونیا جو استیں پاس کت کن قانون۔ گوشگا ہیں کہ بابا عدالت ما گوشگا ہیں کہ عدالت تو اسلامی عدالت نہ ہے تو اسلامی چنچو سمجھنا اے علماء گوشگا ہیں گو۔ علماء تقریر آیاں گوں سمجھنا کہ ہما پاکستان آئین مطابق، ہما آئین پاکستان بنائیں تا، ہما آئین مطابق ترا اجازت نے تو مردمے سمجھنا 2 سال 3 سال گم بکنے، لاپتہ بکنے، گار بکنے، آئی فتہ عطا نیستے، ریاست ذمہ داری اگر دگریا برتا یہ در بگیجی۔ اگر ریاست برتا ہفتگے توکا سمجھنا، آئی انٹیلیجنس آ پورا جرمہ ثابت بکن، مات پتاں بگشی گوں عدالت آئی بیاری پیش بکن، پرچہ عدالتی نظام نے۔ پرچہ 3 سال، 10 سال، 15 سال تک مردمانی زندگی ہمودا گوزگایاں، جرم ثابت بوگا نہ، مرگا بعد آ بری بچے عدالتا مرتا۔ بلے پدا آئی برات اعلان کے پرچہ نظام غیر اسلامی نظام ہے۔ علماء ہمیں توارا کنگا آیاں گو، ہمیں نظام توارا کوکار کنگا آیاں گو، ہمیں پارٹیاں گو مقابلہ کنگا آیاں گو۔ ابا شرعی نظام نافذ بی، شرعی حدود نافذ بی، شرعی مطابق عدل انصاف کنگ بی، جنینا اسلامی مطابق حقوق برسی، مردینا اسلامی حقوق مطابق حقوق برسی، استادا استادی حق دیگ بی بیتنگو، قاضیا قاضی حق دیگ بی گو، عام پبلکا ہمائی عزت و جان محفوظ بی بیتے، کافر سمجھن ہما وڑا کہ اسلام آئی عزت محفوظ کتا، ہما وڑا مطابق بی گو، علماء ہمیں دعوت دیگا آیاں گو۔ نما پبلک چے گوشیں وجہ سمجھنا، انچو those دست گڈگ بی، پرچہ کہ ما در دوزیں۔ تو اے برے آ اسلام بی آتی کوہنیں دزیاں درستاں معاف کن۔ الاسلام یجف ما قبل۔ چی دو آدم تو کت، نن تو مجرم۔ ٹھیک کہ تئی گپ سر اتفاق کنی۔ دیما جو استن اگر اسلام توکا تجارت بی بیتے یا کہ سور بی بیتے، باقی رسومات اسلام کواں حساب چاری تے؟ کواں حساب؟ جی، اسلام توکا سود ہچ قسم گنجائش نہیں۔ سمجھے نا، اسلام مضاربہ شکل ہے۔ سمجھے نا، تئی مالا زوری حکومت سمجھے نا، کاروبار کا نفع و نقصان توکا تو آ ہو رہے۔ سمجھے نا، آئی بینکی نظام ہے، ہاں، ٹیکس وغیرہ سمجھے نا، مجبوری حالت آ ہوتی ہے، گپتنگ سمجھے نا، ہوتی چے توکا ما ٹیکس آ دگہ چیزے، سمجھے نا، زکوٰۃ نظام ہے، بیت المال توکا جمع بی، غریب مزدوراں ما سرکار اسلامی حکومت آہانی سمجھے نا، پورے نظام تا پورا کنگو، ایماندار و اہلدار مردمان عہدیان سرا کاری تو نافذ کن کہ آ کسی سمجھے نا لحاظ داریا نہ کنا اسلامی حکومت، یعنی ذہن سازی اسلامی مردم ہما اہل ہما چیزے ہما یا بکن۔ نو مئے ملکا ہنچیں وزیراں کہ بلوچی خبر نہ زاناں، مئے وزیراں اسلام الف بے تک نہ زاناں، انگلش اش بلی ونتا، بلے وضو احکام نہ زاناں، جائز و ناجائز یک چیزے نہ زاناں۔ منی تی حاکم ٹی وی توکا نندا ہمیں پدا مارا اسلام ہم سوجا دیں کہ اسلام اے وڑے تو اسلام جندا نہ زاناں اسلام چی، جنیں آدم اے، سمجھے نا، آ گوشی من مرد بروبر ایں۔ مساوات بین، سمجھے نا، کل کہ یا مردین جنین درمیانا اسلام مساوات نہ کتا، عدل انصاف کتا۔ مردین جنین بروبر چون بوت کت کن؟ شکل و صورت بروبر نہ، آوازی بروبر نہ، سمجھے نا، آدگہ صلاحیت بروبر نہ، دوئیں اللہ مخلوق آں، دوئیں اللہ بندہ آں، دوئینانی قیامت اجر و ثواب، جنت وغیرہ وتی مطابق آیاں۔ بلے اے نہ کہ ما گوشیں ہرچ کارے مردین بکن، ہرچ کارے ہما وڑا جنین کت کن، نہ۔ او ہرچ کارے جنینے کہ مردیں کارا بکن گوں، اللہ رب، نو ہمیں جنین کہ پردہ سرانے، گشان سرانے، گشی ما آزاد، ما حر، لا اکراہ فی الدین، لا اکراہ فی الدین کافر واسطہ ہیں۔ تو کہ مسلمان بوتگے، تئی سرا حکم پردہ بکن۔ تئی سرا حکم کہ تو سمجھنا بغیر پردہ درمیا۔ تئی سرا حکم کہ اگر تو اسلام آورتگ پدا سمجھنا بغیر پردہ اسلامی حکم خلاف ورزی بکن یا ممنے، تو مرتد شمار بے، مرتد پدا حکومت اسلامی کشی۔ تو اسلامی حکم، اسلام آورتا، اسلام آرگا باف ہے تو اسلامی حکم انکار کنگا ہے گو، ادا تو مرتد شمار بے گو، ادا حکومت آئی قانون دستا گی۔ تو ایک چیز ہے تو میں پاکستان قانون آرڈر بنانے تک 18 سال تک تو مسلمان بوت کت نہ کنے۔ 18 سال تک تئی نبی تو مسلمان بوت کت نہ کنے۔ 18 سال بعد مسلمان بوتے ہم پدا چارے تو کئی ذریعہ یا دگرے تر مسلمان کتا۔ یہ چونیں قانون آرگا؟ اور یہ قانون پیپلز پارٹی، مسلم لیگ، یہ دگہ آدگہ تو ہمیں قانون حمایت کنگا، ہمیں پارٹی میں اس میں ہرچی کاستن گو۔ تباہی تو کائیں، روچ پر روچ گنتری آئے گا ہیں۔ ایشیا شمولیت بکن، آئیا شمولیت بکن، جب تک اے منی گپ ایں، پبلک گوش دارگا ایں گو، ما آتی تقریراً تو ایں گپ جتگ گو، جب تک اللہ ءِ نافذ کتگیں نظام ءَ نزور ءِ، من تو روچ پہ روچ گنتر بیں، ٹوکن سرا سے من تو چیلنج دیں، سمجھے نا، بارڈر سرا من تو چیلنج دو کائی، گروہ بندی بوگائی، حکومت منا ترا سمجھے نا ظلم، اے تمام ظلم منی تی کرتوت انت، من تو ایمان عمل صالح یلہ داتا، امن و امان منی تی شتا، خوف توکا من تو مبتلا ایں، حکومت چہ پبلکا ترسی، پبلک چہ حکومتا خوف زدہ انگو۔ پرچا کہ ما اللہ نظام، ما گوں خدایا خلاف ورزی کتا، ما اللہ نظام وعدہ پورا نہ کتا۔ اللہ وعدہ، اللہ وتی وعدہ پورا نہ کن، اللہ مارا امن ہم نصیبا نہ کن، اللہ مارا حکومتی ہم شہ مئے نصیبا نہ کن، مئے عملانی مطابق مئے وڑیں حکومت مارا نصیبا بی، مرچی ما فہمی حالت توکا ایں۔ ادا پبلک ءَ منی نصیحت ایں، من گوشگا نہ آں، قرآن گوشگا ایں، وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات، وعدہ کتا اللہ ہما کاں فضل ایمان آورتا و نیک و صالح عمل کنا، آہانا ضرور خوشحالیں زندگی نصیبا کنا اور آہانی خوفا بہ امن بدل کنا۔ بلے شرط ہمشیں، ایمان پکا اور عمل صالح۔ واجہ، اللہ تعالی جزائے خیر بداں۔ اے موضوع چو لمبا ہے، بلے دیگہ ٹیم انشاءاللہ سیشن کنا۔ اور مہربانی، اللہ شما جزائے خیر بداں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی۔